يا تغلب برهان باي تسفو بالك وقنت ناي كتصل منقص زحون باي تسفو ميتغورو تسفو ميتغورو تسفو ودي خلا هذه طلعت انا كوردك ميتغورو هذه جزء تزاري غاكم برازر يسمعنا همكم قال سيزارو حاول زارو سلام ما لهم ثانك يو سو ماتش كوردك ولادتي ميتغورو سلام مقع روحوا سودامت مقع بتاعنا ناخذ لكم مالتي كم ياللهم ابزل لكم السلام انت انا من لكم يا اخوات ويل ابرش حاوي انت يكبدك هذا اللي مسيلك انا اخا حنتو حتى كذا لنا اخا مالتي كم بتخسايم خلي بحري تبتصنيح كاسي بيني ملكعي خانت بحر علف زاربك يخلينا يعني بقى قلصنا لنا لين مهور اللي انا خاص فلت وا نعها مغلص غيزه يبلي نوارس تخحلف شوم كيتلعل تلعلو او بتقو او صاير نعها نقلص يخنا نزي كيدنا نحزمبر نعها نامن غيزه يبلنا نعنا غحاف قرواي اوكي جنرال اوكي هافتنا غير هاف اركيس كتزارب وي نكتبنا خدنا احنا قتلوا يجزا محري اوكي برا كيف وين تعبدنا قاعد بيتي تملسناكم لنا خميكه تمصنيهم كيف ايلان كيف اعرف ستارت كابت فيسري لنا غير عدي لنا كمي تحلفوا لهم بعل بعد شغلي كيف عارفين عارفين يا كلاتنا او عد زلو يوم تطعموا زلو بعل هفتم قتلوا بامو لغونا تناقر تواخيلنا فينا كيف عارف حسب ما نورها منامن هو اي سمع اخوك من جاتي سول عركي نشتي ولا سمعمو بزعوا حسب قالي نيرو ما بدي عاركي انا هزارك لك وانت افتفت وانت افتفت كوتادي بقى شي هذا تنقل طرحهم هذا تنقل كاس برادري مثل خوين هو مطمئن تناقر شيلها حسب تزارب مزرتاو صقمكا كنت افتفت انت حدا كنغرك انت انا عندك زي بازار بني انت اسكا واي كان زغزاسي فريدم الله حكيرو جاست دلاكي خات زارب كم دفاع خادس بلك اسنا حساب تلك دلاكي خزارب بروميس تايري حساب كان قال حتى غزقعتك الكرا عشان تلك ما يعرف دليتي بالله كرا ديكا حساب زبان سانا تزارب حسابك اللي قارصك قالوا ግን መጽሐፍ ለሃው ነው አለ ሐሳብ ሸጥካ ተመችካ አብዝ ዝተናገሩ ወሰድ ስለዚህ ተመችካ ሁሉ ጎሓፍ ዝተናገርና ያውዚ ከባለ ጀሚሩ ደሩ የሞ ናት ሐሳብ ተዛረብ አይ ነው ተረዲ ነፃነት ገለለባሽ ነታሕቶ ከይት ሓተን እንድሕር ዳይለኒ ናብ ካልእ ስነ ሓሳበ ዝኸይ ተረዲ ካኒ ዋንዳይ ሲምፕሊ ማለት ያ هذا ክትዛረብ ትኽእል ያ هذا ነው አለ ወደ ገደለው ሰሞ ሐሳብ ወደ ገደለው ኦኬ ወደ ላይ ባህሪ ገለ هذه ክትዛረብ ትኽእል ያ ዛውሽ ተናገሩ ዋላ ናትካ ተጻራረ ሆነ ይኽእል ሐሳብ አንሰማ اوكي تمام حسب ناتي انت مسيلك انا حسب ناتي انت مسيلك انا كم حد ايرتراوي مالتي انا بحقن بسمعه سرعه انت دا حاجه غزا اندحر دا توهيبه بمنم تامر اتا غزا نسا دخون عነት مصيو ايمنتلنا ምናልባት ንግዚኡ ሓደ ሓያል ኢሉ ክጎብጠን ንኽእል ነገር ግን ብሕግን ኣነ ሕግ ትፈልጡ ዲኹም ኤርትራውያን حسب بازار بناتا وانطفتفه موزياسي وانت افتكر مش تسميلك انت هلا تقاومون ولا سبص مالكم خالي زي حق يزارو سبص مالكم خالي زي حق يزارو اوكي تسميلك دي خلاص لازم حتى انا يتصمدكم تردي خاني انا برايكم انا يتصمد نسوم منغو يتتون اوكي انا حبتم زي تمدكو سبي زي دغفو سبي صنعات حراي ادام ساعات هيقدف دمانك تفدلو زي بسني تردي خاني اوكي ثانك يو سو ماتش
حجي تجزا دبلكوها ما نمسر أحياء يقول أنني بحق سلد وسدكو مالتي سلاز حجي بحر دماني عسب كونا باسع وات ايفر ادليس قال زبل دولو اسو بحق تواهبنا ينا حجي ኢትዮጵያ ድኾነ ዓይነት ሃገር ኣብ ክትጥቀም እንድሕር ዳኣደልያ ብናይ ኤርትራን ብናይ ኢትዮጵያን ብናይ ሱዳንን ብናይ ግብፅን ዋትኤቨር ማለት እዩ ታትመፅእ ሃገር ብስነ ስምምዕ ብዓለማዊ ልክዕ ስምምዕ ትኸይድ ንዕኡ ብዘይሃሲ ነቲ ሓደ ድማ ብዘይሃሲ ነገር ማለት እዩ እዚ ምክንያቱ ሕጋዊ ስለ ዝኾነ ማለት እዩ ኣይ ኖ بحيلنا كنوسدو ناتنا نعنا يدملكتنا اندحر زبل اكل اندحر مصير ماني ويل انا يدغفوني كوما عند نغرات نخمص نغر جن دمي خفاسس دمي خقصل وات ايفر مالوتي سلاذ حجي ابدم طرحنا خنبر مالوتي بحق اندحر داخلنا دماني وات كابكينات وصاي حق دما فردك حق دماني لعلي 30 غزي دخون ኢትዮጵያ بحر خمدي بالله يتفرم الله دلو بحر خمدي بالله يتفرم الله دلو اب حق اندحر دامصينا اب سنا اب حقنات اندحر دامصينا مالوتي ازي يسدابتكم نغراتي سلازي انا انتي دمنيلكم مالوتي كم تغارح واتي هاجر كتكون يدبنيلكم مجمرتا مالتي اي ويش زمصكم نغرات معناتو كنده نغرات كفيلكم يخوم كنده يزغباكم نغرات لعلاقكم كفيلكم يخوم سلازي مجمرتا اب حزب تግራይ ዘሎ ሰላም منيلكم بدحريو هاجر كتكون يدلي اوكي كم انا دابلو اذا حسب زربنا تابرش توكاني بزعوا تغارو تاي نخونا انا يمن ندلو اوكي من التراخا تزارب رسح لا يرتراخا تزارب انت حجي تصريفك انت غحاف ود شارمطا هاجر كونو ود شارمطا هاجر كونو غلخنو معقركا حلو مجمريا بمعقركا كدقدقاكا غورمك اوي مصكالو معقركا دحن قدم بوش تقدم فانكا ثانك يو درباي انا ترى هو اي باي ذا واي مالتي باش هذا حدا غزي نتغارو نقصال ناي تغارو مرات كنتم وددنا نوح بينا من حساب نتغارو نتوم دقنا ወይ ከዓነቶም ንኣሽተ ሕዋትና ቀዳሞት ጸላእቲ ዝኾነዎ መን ይመስለኩም እቶም ዘይተጸመዱ ዘለዉ ደገ ዝኔው ዞም ታይሱ ንሳተም ከመይን ተልኩምኒ ኣረደና ወኒ ቶም ጽምደን ውለብ ዘለና ድሕሪ ኢሳያስ እሶም በዓል صنح واندي كودن مجمريا صنح ترقق موندا اكل سمعني سكن مجمريا توم صندن ولوم زلنا انت نيتورك يبل كان واندي مجمريا خودا انا تايب لكم ولا خمسينكم توم صندن ولوم زلنا كمي غيركا خمنط كمي غيركا معناس دحري اساس تازلا جروب نا اساس جروب يتصمد مباراي اوكي نيتورك خير لكم سلازي لكاي ولكم انت حسب مزربني ناتي جاي نيرو انت حنسا عنده من يخا اجر جريت بدا بزعوا تግራይ ጉዳይ ከይኮነኒ حنسا ብራዘር መስራኩ ተጸሚድ ከይኻ ኣብ ኩሉ ምልከት ካን ተዛረብ ተጸሚድ ካን ሰበል አብርሃም ክሰደል ከይ حنسب አዛርበኒ انت حنسا عنده ምትግበረ ብድሕሪክ ተዛረሞ ተዛሪብካ ሰሚዕና ካኩ ሳይት ጸለክ ኦኬ አይ አሰርኳን ነረ ግን ኦኬ ባንዳ حق ተአስራ ይሓደ حنسب የለ ንስፋት ኣይተጸመድካን ስለዚ ቀዳሞት ለትግራይ صلاه خوينم كمص زخولو نساتكم يخم يدكالو خنتنا كازبر حساب لمن تاي تلكالي صمدو زبحالو وجله لمن نايني اساس بوليتيكا بارتي نا اساس بوليتيكا بارتي امن تودا ابي اساس تودا ترجحوني ابي اساس تودا صملو نحنا تقمنا اسكا معازيا اساس كسكاب زوليا ማለት ንኤርትራውያን ጠጦ ቢላቶም ትጸንሕና ኣብነት ታ ኤርትራ ትብል ጠጦ ቢላቶም ትጸንሕ ኢሳያስ ክስካብ ዘለያ ትወዳ ኢሳያስ ምስ ከደ ታጽምዶ ንተጋሩ ተጠቅምነት ጉድ ተጠቅም ያ ኣምታይ ታቱ ኣየናይ ፖለቲካ ፓርቲ ካብ ኤርትራ ሙጽኡ كي يقوم كاس فرح خصم له فرح
تازلنا تنا ميليتاري أنا سخاء سوم نجيب كتحقق الله هذي ني مارسي صراحة يخاون نخت حطو نخت حدثي صبوي هلو لو يكون الكرة معك حجي معنا قدمت شو صلاة خوينا زموسنا نمني مثلك هيدو ويزو نزلوا بناي أورومو ومونني عاب تقرأ عاب إثيوبيا مريت تواهيوم لك أخذنا حرام مريت كدفونا عد خطأتيا من ما يتفرحوا زي كم ناي حرام مريت كنفطيرو عاب إثيوبيا مدري قدمت بقى تسفى قرط مسكونو مالت ما أنت أيرلند يا خاو أوروبا خايدو زقاد ديالن ديو من الوقت أي سأل كل الصباح يكونون أي سألنيو أو إثيوبيا مريت بينو أو حمديو ولا خلي من السبط يديو نيتورك أي حد يعني ها نيتورك قالوا خوينا لا سولاركي هو نص يترف دحنا نص يترف دحنا بزعما إرتراوينا نعلن دحان سلازتي نعرف أنت نيتورك خير لنا هو سلازتي نعنا قداموت بقى أنا تجراي سي سامنا الوقت نين الدبرس نين قدام أما يتوعلو خورات سمعت ندمستن عطا لقون تفتفك عوي بوتايوكم تواقعوا ولهم لقون تفتفه كيبي سلام دي نكو بسلام تملسوا هذا قلنا هم وان دي دحالي الخاملي لقون رسعت كوينهم تفتفه قلنا هم وان دي دحالي الخاملي اللي ريخ هذا كفى بلي لقرك اللي تغير كلها خمسة وان درسي حجتي سبع زل مالت أنا حدش عمت تصحكم كلهم سلام الله لنا لك حجي حصل تقول لا يخون تازو لكم زلخو قدامت نعنا خواغنا زخل أبي إثيوبيا مالت أبي حمد كنا عاركي متسخير هوا أنا خلي بقى تمتسخ ما نابيد لها وانا يركي زناتي مريت كأنا لا وان دي عاركي تلعبها أنا سويله نابيد أنت حطك حتى ممكن عاركي مودريت كالو عاوز دك شرمطة سوي تورد كلها بيت قوري اللي عاوز لها يشحوا قليه منا سنة أنا قلت أنت حطك حتى أي جورو أنت أفتح عركي تاستولد كلا عتبتك يحا بشعبية تتحيزة أي جورو God forbid سيله أي جورو شعبية تحيزوا أما وزل له حزبي ناسق تاريخ هايو نتي من النت ألو والكايت زلوا حنسا أدقم حرائي زبل حنسا أجزاء زبل بزح وجنبر زلوا ويخانتي السودانية دوك زع زبل حمورا زلوا من النت ألو نعو قدم كيد موت تيل كامل ليت يحاي قدم حزبي بشعبية تفعل له ديها خطول ويس نتمنى ألو عم حرائي لزأمن والكايتي خاخيت كاقحتول نقار الناس دي عم حرائي لزأمن والكايتي نعود قحخنا بلنبر بسرون تاي هم نماني خامة جمرات نماني خاتك على اسم جمرات نوي حاجي ويس نتري منت ألوه يا حبا بك توديا تانكيو زي أنا ويتم تاسلكا نحنا لك عقامتتك شعبيا زساقيا زطفو زلو قلو مخادا إيروب زلام بسا إينا نقدم إذا حرام صوت أنا بدحريتي من النت ألوو أدقي لزأمن والكايت أنا ودي خيخيت كينا قسما بينا خن حزينا زي عمالتي أنا تقول عرب عدماويان أدب قورو مالتي بزقات أمزي كو عمل لسكاك بسلحة عندي أمتيكا بسلحة ما نونكيكا بسلحة نو أزي ما يكون باي ذا واي يا بش تتزارب كيهزي زلام بساريو تي إيروب دو حيزو وزر الشعبية نسي إذ قدم مجمّريا زلك كتب انت لها إزي دايما نم تقراوي حمامي إزي بوزيتيف كوي ما نكونا نيزي عم حرقي لزا من ولك عيز زلو حمارا زلو كسار قرصو بصرو ساعة من تاريخي بالأخصار قرصو النار عم حرقي إزي زخونة قرص راي زلو سلازي نسو بوزيتيف باي زوي برش ما نكونا سلازي نعنا ونقص أنون كواجه الناس خل هي زمزنا إيرترا بزعما قلنا إيرترا نديم إيرترا شيء كم يجي كاتب بقى في إيرترا تبهل بتخطخ بيك هذا المبلع حيشس قرب مسوات خفيف كاب على نخد بلع تبل المرات يا جماعة ردي خاني بودن شعبي أنا هيقدف بوليتيكا بارتي أو آيات ودا أفقدف يا تودا كأوقات إلى ذلا كمن قصقاس ناي نوفي قال لما نزل بدك زلوا قدمك وطريق لها عقامي أي تقدمن يقولوا سنعرف أوفيس كوفيتو
ወልቃይት ሕሞራ ናይ መንነት ኢንቴግሪቲ ዘይብሉ ናይ አይደንቲቲ ክራይሲስ ዘሎ ማሕበረሰብ አድሑኑ ይብል ኣሎ ንሻዕብያ ከተተዋለ ንስኩ አብርሽ ከመይ ቃትርዮ ንስኩ አብርሽ ተሰንዓፈ ኦፊስ ዘኸፍቶ ኣብ ኣስመራ ኣትዩ ኦፊስ ዘኸፍቶ ኣጋዝያና ንሕና ናይ ኣክሱም ሱም ይዘልየና እምበር ኤርትራ ስዳግደፎ ኤርትራ ነፃነት ዝብል ሓይሊ እዩ ሓወልቲ ክሕልፍ ምንም ዘይመስሎ ግን ኤርትራ ትበሃል ግን ክትንካእ ኤርትራ ናይ በይንና ትግራይ ይኹን ኢትዮጵያ ናይ ሓባር ዝብል ስትራቴጂ ዘሎ ኣደመ ባዕሉን ኤርትራዊ ስለ ዝኾነ ስኻ ዳ ኣነስተይ ቀርኸይብለካ ወዲ ሰራይ ስለ ዝኾንካ እምበር ደገም የለን እዩ ኣብርሽ ኤርትራ ባይዞ ወይ ኣብርሽ ኤርትራ ነፃነት ኢሳያስ ኣምፂዋ ኢሳያስ ሒዝዋ ይኸይድ ባእቱ ዳ ካብ ኢሳያስ ንላዕሊ ኤርትራ ነፃነት ናበሉ ክሞቱ ዝወሰኑ በዓል ኣደመ እዮም ፖለቲክስ ንሱ ፅምዶኻ ተግደፎ እንዶ ማኒፌስቶም አንቢበ ይኮይ ኣነ ቀይሕ መስመር ናይ ኤርትራ ነፃነት ቀይሕ መስመርና ኢሎም ኣቕሚጦም እዮም ከም ማኒፌስቶ እየ ዝብለካ ኣለኹ ስለዚ በቲ ዝኸድናዮ እናሓመፀካ ፖለቲካል ካልኩለስ ተኸድካ ኣብ ሰንዓፈ ኦፊስ ከፊቱ ኣደመ ንደቂ ዓጋመ ሓራይ ትወፁን ኢኹም ሻዕብያ ይፅናሕ ኢትዮጵያ መንግስቲ እውን ኣይኣትውን እዩ ሻዕብያ ክወቅዒ ኮይናት ኮት ኢን ኮት መንጀሪ ነው ሻዕብያ ክውቃዕ ድዩ ኢትዮጵያ ሰራዊት ዝኣቱ ቅድም ሕሞራ ይውፃ ኢላ ሕዚ ኣነ ከም ወዲ ዓጋመ ክሪኦ ከለኹ ንመንነት ኣልባ ኣምሓራ ኢሉ ዝኣምን ማሕበረሰብ ኣነ ደመዩ ከፍል ኣይደልን እየ ኮነ ተረፈ ንባዕለይ ነፃ ምሰውፃኹ ዝተሓዝ ባሕረይ ድዩ ህዝበይ ድዩ ነፃ ምሰውፃኹ ብድሕሪኡ ናበይ ከይኸደኒ ከምቲ ዓንተ ወይ ዘልካ ቆልዓሲ ይጎይ እምበር ኣይቅድምን ቆልዓሲ ይጎይ እምበር ኣይቅድምን ይብሉ ወለድና ሕዚ እታ ካብ ጉይ ምውዓል ክሳድ መሓዝ ዝበልካያ ኣብ ዓጋመ እያ ትሰርሕ ዓጋመ ሓዝ ካብ ጉዩ ትውዕል ካብ ግዜኻ ተጥፍእ ካብ መንነት ኣልቦ ክተረድእ ክትቃለስ ደም ክትኸፍል ትጠፍእ ንባዕልኻ እውን ዓድኻ ድሕን ካብ ጉዩ ምውዓል ክሳድ መሓዝ ትብል ንባዕልኻ ከምታ ይሓየ ዝቐድም ዝበልካ ዓጋመ እውን ዓጋመ ክቅድም ኣሎ በዚ ጋጣሚ ኩልኩም ደቂ ዓጋመ ካብኡ ቀፂሉ ግን ዓጋመ ሓራ ምስ ወፃና ካብኡ ቀፂሉ እውን ባሕሪ ምስ ሓዝና ሰብ ግዜ ምስ ኮንና እቶም ናይ መንነት ኣልቦ ናይ ሰልፍ ክሊንዚንግ ስትራቴጂ ንኽተል ከምዚ ፑቲን ሰልፍ ክሊንዚንግ ካብዞም ጁሽ ስትራቴጂ ውፅኡ ኩሎም ጁሽ 2 ሚልዮን ጁሽ ዝሃደሙ ከምኡ እዩ በቃ ድሕሪኡ ኣብ ሕሞራ ዘሎ ወዲ ሱዳን ባህላይ ፀጉዕቶ ትሕዞ ኣብ ወልቃይት ዘሎ ኣምሓራይ ኣድጊአ ባህላይ ፀጉዕቶ ትሕዞ ኣይኮነ ንሱስ ክሳብ ኣልውሃ ምላሽ ክሳብ ዮሃንስ መተማ ኢልካ እውን እቲ ዓዲ ኣምሓራይ ዝበሃል ኤርትራዊ መለስ ዝፈጠሮ በታቲንካ ዲስኢንተግሬት ጌርካ ኣምሓራይ ማለት ወሎ ጎንደር ጎጃም ደሴ ጥራሕ እዩ ኢልካ ኮፍ ተብሎ ታወለውን ናይ ኦሮምያ ታወለውን ናይ ኦሮምያ ኣምሓራይ ዝበሃል ዲስማንትል ትገብሮ ኣይኮነን ጎረቤትካ ጭራሽ ካብ ገፅ ምድሪ ካርታ ዘይብሉ መንነት ኣልቦ ኩርድሽ ትገብሮ ኩርድሽ ኮይኑ ኣብ ኢትዮጵያ ኮፍ ይብል እቲ ኣገው ቅማንት ናይ ባዕልኻ ምስ ትግራይ ዘሎ መሬት መሊሱ ናይ ባዕሉ ክልል ይኸውን ኣምሓራይ ዝበሃል ኣብ ክልተ ትብትኖ ማለት እዩ ብዓፋር ዘለውን ተመሳሳላይ እቲ መሬትና ኩሉ ንምልሶ ባሕርቲ ሒዝና ኣብይ ኣሕመድ ኦሮሞ ይኹን ገለ ይኹን ዝሕዘና የለን ሰጥ ለበጥ ኣቢልና ዓፋር ሙሉእ ፍርቂ ተታሒዙ ዘሎ ኩሉ ክንመልሶ ኢና ስለዚ እቲ ዋና ነገር ስቴፕ ባይ ስቴፕ ፕራዮሪታይዝ እናገበርና ቅደም ሰዓባት ዝቅድሙ እንታይ ይባል ፅውፅዋይ ነይሩ ነበርያ ዓበይቶም ሕዞም ዝብል ነይሩ ቀደም ዓበይቶም ኢኻ ትሕዝ ዓበይቶም ምስ ሓዝካ ቶም ናእሽተይ ፀገም የለን ተዘየለ ግን ከመዮ ቲኣይ ዝበሃል ራፐር ኣሎ ታዩሲ ቢግ ቲንግስ ፓፒንግ ስሞል ቲንግስ ስታፒንግ ይብለካ ቢግ ቲንግስ ሚትገበራ ገብሩ ሓውና ሚትገበር ካሊ መሲል ክዋፅኦ ነይረ ገብሩ ስራ ሓውና ትብል ወሲኽና ኣላ ፕሪቴክስት ኤኒወይ እንታይ ኣሎ መሲልኩም ቲኣይ ዝበሃል ራፐር ኣሎ ናይ ኣሜሪካ ሲ ቢግ ቲንግስ ፓፒንግ ስሞል ቲንግስ ስታፒንግ ቢግ ቲንግስ ፓፒንግ ስሞል ቲንግስ ስታፒንግ ማለት ዓበይቲ ነገራት ይመፁ እሞ ኣናእሽተይ ማሕለኻ ይኾኑ ይብለካ ሶ ዓበይቲ ተሒዝካ እቶም ኣናእሽተይ ማሕለኻታት ፀጉዖም ክተትሕዞም ቀሊል እዩ
ግን ቶም ኣናእሽተይ ነቶም ዓበይቲ ማሕሉኻ ተኾይኖም ተዓብይ ሽግር ስለዚ እዚ ከይኸውን ከዓ ብቅደም ሰዓብ ቃልስኻ ኢነርጂኻ ጊዜኻ ኣብ ዝጥፋእ ክተጥፍኦ ኣለካ እምበር ኣብ ዘይኸውን ነገር ኣይትጀምሮ ኣብይ ኣሕመድ ባዕሉ ኮይሉ ለቢሙሲ ኣብይ ኣሕመድ ኣብቲ ናቱ ፖስት ገበሮ ርእዩሲ ማትጨርሰው ነገር አትጀምር ትምህርት ከሆነም ማትመረቅ ከሆነ ኮሌጅ ዩኒቨርሲቲ አትግባ ንግድ ከሆነ ማይሳካል ከሆነ ዶሃ ሆነ ቀጥል ትግል ከሆነ ደግሞ ትግል ድል ለስተ ማታሸንፍበት ትግል ለምታልቅበት ለምትጠፋበት አትጀምር ይብለካ በቃ እዚ ስለዚህ በትንኹ ለይና ንቃለስ ደቂ ዓጋመኻ ሕዚ ከምታ قنطفطف حاونا عنتو يزبلا ويلك يححرا يوصمبر قدم انبسا قنطفطفس اول قايت مننت علبو نصا خوص خيد غحيل تيلو مس انا بطعمي خحزن واي حوي زي ما خركو واخو مننت علبو امحرا يزبلنا انا خيده غيزه يطفئني نو مننت علبو بعلي نصا مسكونكو سمسكونكو مريت مسرغصكو خيده مننت علبو تاي شجر كازولو شجري فتيح ناي جزاي خوستي رطريه بدحر منت الو خا تاي خاي لزحتو بدحر منت الو مساخا يخونكون اذنات كاي يخونكون كبلن خلو اتحوحات يخونكون كتل مسلكاي ازغين نات كاي يخونن مريت كاي يخونن عد كاي يخونن كتبلن غين مسلكاي يخونن زغوم ديغوم دو مالت شو እና እዚያ خوصولكم الى ناي قالس استراتيجي زو تግራዋ ይሰርሕ አብርሽ نزا اكتيفيست قنطيوموكو ريهادا من اكتيفيست ودي زي فتاو ترامب ريتشارد مني كلارك هو زي ناي يونيفرسيتي تمهارو حلاف فاوند اورجانيزيشن نبره انت بوليتيكال اساسينيشن يلوكوت ناي زغرم قتاتلا غن مكاو ناي يوهاديو تايت بال ستيت غفرنر او امريكا زكايزولو ناي بوليتيكال اساسينيشن منم كنعريو زي نخليو لوطي شجرتليس بقى شجر زي نزرارب مبر زعرا يخوننا بمينيسودا كومو تقاتيلهم كلت سو سلطانات سو زي الله يا او كاليون كومتاتنا I think I Trump supported in your message تودي منسي يا انتوني كازم كونزرفاتيف ليفت وينج زبالو غاي كازم كونزرفاتيف ليفت وينج يو ناي ريبابليكان مالتيو سو زي بوليتيكال اساسينيشن دو يوليلوت غفرنر ناي يوتا دي جلز بحال ستيت تزاري بتاع 31 عامه يا مسكيناي كلتا شحن 93 توليدو تشحن 25 قلت زخونه قتاتلا كوي قلت زخونه شوتينغ بقى نا تزاربه خوي بقى تايخ نا تزاربه سبسادو قرقرلو يا كاتم شت غورون شرخي وبايلو نو تتحيزو كورنكوري تاسو هليكوبتر همدنا شعبي انطلطيله مسيدم يا بزح سو انت حقيسو بلكعون بزح سو تناديدي صلا له بزح يا تامو صلاي ناي ጸሊም ጽልኢ ዝጎስጓሳይ ስለ ዝኾነ تلات كوي تي ريحاتي هيتر موداتا تودي تامسلك بفطار زعمني كريستوسي مرغاغطي تاي يلا يلم حيتم باب ريليجي ግብረ ሰዶም ፖለቲካል ኢኮኖሚክ ፖሊዝ ነጥብ ዳዲ ልካንስልካ ወዓለውን ዘእመነን ማለት እዩ ማለት ይአምን እንዴ زيادة زغرمن زنقو مالتيو كم ايفيدنس كريستوس مرغاغ تايل كانسولوس سمع عنده ناتو ديسابلز نورو حواريات نورو قلقل افهم تحريدم كام كاوز مصو ملختي عالم بقى نهيوتهم يلوم مسوات زخون كلهم كريستوس تزهيلو نيرو انتي حلافنت نيرو ناي ممات انتي قديتا نيرو وميلوم هو حق هايلهم تركلي بعل بيتر كو قلقل افهم كام تدفيهم تسقيلهم بقولهم تم دفاع يكاتاتلو وين يرون دحرف اندي يمرخيهم ونياتهم بتعام زحاركو بو سبات نيرو يو هذا كان بدي سام كبرهم ميس انفورميشن نيركا ما زي كون خير كان ما انا نخيل
نا بيزاخاتكم منكم سمعون ده اخوات اسكي حنس عدد عرب رسدم يرجع لختي انطفطف اتا زي تسمع قبرو سلاماويነት ሲቃወም ይውጥ ቢቆይ ይቃወም ነው ይቃወም ካስፈክ انطفطف زي سمع عندي اسمع كنزارب له صحف لي خدي خدي عود عمت نام تيك توك كحاسي ما غير سخبالو ابرش ابراهيم مسكي انت كيف عاطل ميت قبرو قدد لي عفوا بلح يا قدفه ما حكم مجمرا ندعلك بعد خد ازاروا عود عمت مدري كحاسي انت شغله انا زي زارب مالك ኢትዮጵያዊት እያ ትግራዊት ይኾንክና አልከ ተመንነት አልዎ ቀጽሊ ተመንነት አልዎ ቀጽሊ ትግነት አልዎ ቀጽሊ ኢትዮጵያዊት ወልቃይት ንበዓል እዚኣቶም መንነት አልዎ አስተውጠቶ ማለት አዘርበኒ አብርሽ አዘርበኒ انا زي زارب كلكم معبدكم نيركم قال ነገር የለም ዝኾነ አካባቢ زارب كلكم معبدكم كلكم مورد ام حريتي ناولت خمينا كحبل خدي بعد خنا تعطي واه انجي سكلو قدفه انا ابراهيم تعمل لك ابراهيم قلت سئل كزي مستاي موت ود عقامه يقندرتا يله قلت ودلت من انت اشهر متعود يا منነት አልቦ መጀመሪያ ትግራውነት ተማሪ ትግራዊት እያልክ ተዛረ قدم قلت بعراي اوطاو يا سلي عركزا قلت يا سمني خا حدا خبابي كم بيتك اوطا زمنነት አልቦ ዚያ ዛ አድግ محريتي سبايا ادغي على ادغي علو ام حرايس نغسكا تبع ادغي زر ادغي بلعت قماري ابو دعوه من دريت تتصرفوا اي تتصرفوا عاد حمزه عاد دعرو ولا تعرف ولا شارك كايت كم دليت حزبي كم منነት አልቦ صنحلو والዛ منነት አልቦ قنطفطف حنسع 100 قبر وا صغار وين يا ولد قدفت وادقي هو ادقي اللي حجز ادقوا سهل كلبي يا اخي تقدمك كله بعد ادقس نسب ادقتك أبرشي أدقي خايب لك هالنخا أدقي عاخي قروكي قماريز ولا أدقي محراي وذا منነት አልቦ كريك أبرش أم حراي كساد كاربيس معاهم نسو شربطة بعراي دائما أنت أقحى أول جا السخاس هذا كوابي دولفين كم دليت كاتروم زري خايب بلا شاء الله دولفين ويا أدمين عملنا ويا أقحى شربطة أقحى أدقي جد كوخاز أدمين زلوا سوي زاربي طرف قدسي فوردك أدمين زلوا سوي الله ديل وري سمعين يركم مش لهزب وقت ما هي حفنا أورديا ما هي أورديا وي ميتاري ما نزول هالنا يوعلو قداي تاديوم زمنነት አልወዚያም ጉሓፋት አውዱግ تاديوم መጽና ትግራዋይ ወልቃይት ኮይ ይበሉን ነምሐራይ ወልቃይት ዝብል ይሉ ታዲጊ كنغركي رايا خوينم حرايا دبل لا يوعلو قداي املكتنن ترديك نغدل ايتاي لتمودو ስለዚህ ከምድልያቱ ህዝብ ክጽረፍ አለዋ ከምድልያት ከተሐሰለ ታዲያ ታዲያ ትግራዋይ ልክ ትዛሮልክ በፍንጫህ ብታይልክ ትሕረዲ ያ ቆማል ወይ መሬትና ለቀይ ክትወጪ አምሐራይ ወይ ትወጪ ጽርት መሬት አድድ ዓሮ ለማኒ ወድ ሸውዓተ ቆማጥ ታዲያ መሬት ተኸልስ ታዲያ መሬት ተኸልስ ዓቢዳ ዛው መንነት አልዎ ዓቢዳ ታረፍያ ንጉስካ አዩ አብርሽ አንታ በጊ አብርሽ ክሳድ ካረጊ ገበያ ኮይና በቃ ተጎራሚ ሸርሙጣ መንነት አልዎ ዳቂት ጋሕባ معليها قحوة يلا نعليها سكرت أم حراي قوي زروقك زلق وذا شاربت 4 قولة علو وليد كله أفي رازيا أم حراي علو 4 قولة علو وليد أخاف قال لا أرقي أم حراي
سنة سرعة لي تقوليكم أتعبيت عندكم سلمت سنة أدمين هذا تصرف الله أورش هذا دول دولفين زبال ست أميو أدمين هذا جزاها خن عرين أورش أمي وأمي أدمين أبراهام أربيني وهبه صاروا سواتنا توزي أو دعوة بدري دولفين حزبي كم حزب سين حزب والكاي كم بليتي حاسيني بيتقاري من الناس تعال بقى حزي أدمين بسرعة سرعات كتزارب مسألة زمن النت علوه زي تبقاوي من النت علوه زيا كاوزو تاجين لا لك عادي لك عرفت تبارا ريقي دولفين حزبي كم حزب سندات تصرفي نير انا خاف سي كم تقلا الله يتصرف نير كدوك على ولا ابدا انت قنت افتفعت اسفل ترسح سبيتي اوي وتي وشتي مالتي كما عينت سبس والله تبعت وانت سبيتك يا اخي سبيتي كاب سبيتي زتحكى سبيتي بحري جينا تنصل لكم هنا اتمنى تعلوا والقطط تجارو إنا تزيلكم سي تلعي لكم الله ابراهيم كان انا نخيسه حيزقه كسر اسركم مريت كسغدكم دك شرامت مريت كسغدكم سوق عندي سكيفه اتمنى تعلوا كريئكم تجارو إنا تزيلكم اورسكم الله أريد حدش عامة تنبر ميت قبر من هذا حدش عامة حدش كالسي حدش استراتيجي خطوط يس زارة جماعة حدش صار فيهم غيركم هذا أتا بنيزي أتا وفاء هاي ناسكوت موتا أبينكو ميت باغبر جروب لهذا بعد لا يبعثي أبو وايد يجيبون هذا لا يبعثي أو صحيح زي ريان دول فين عاركي أو طيبة أو تصير مثلا أو صبيت يبي ربنا صبور بي أبقالسي يلونتا سكفتا زبال كحضركم يقولون بتعمل سيمباتي حماوي نقال سغاد تقراوي خلدو طفو سيمباتي لا سيمباتي بوليتيكا حدش قال سغ جمرالو ازي تقراوي يخون كون يلو ززارب زخونه اكل كوغدالو حرقاني كو ابرش عركي كم كو تبل يكونت انت كحسيت مالت انا قبل ما يجميره نايك حسيت نايك حسيت يخونن تمالت غير مسل كخنغركا تمالي أنا تايبل والقطاي سي حوحات أي قبل كبل مسوليو كم تودي ودرايا ودتا خالي زولو تقراواي حوحاتس مالتي بارتنبر حد ودب نايزل العالم حاولت يخونن حاولت خصم يخونن إلو خأمن مسوليو كابزو وصاقين تقراواي يخونكون أمحارا أدقية كبل جين مسوليو اللوني ليزارة دكول قطت الله تملالي خدو غزعدو غزع زبالو حزي تايلو نمنتايس حوحات راح يكون غدايناتنا حتى تايدا مننتون تغاري يكون عندو غزعدو يلوم اذن عاي صرف غيرمنا وانو داي تداو دي خنزلخن بالخاري اكنيه تن مننت الو يبل كابلو مع جميره سرحي مننت الو زخونه سوداناو يزول بحمرا زلون وادغم حراي يزول والقايت زلون او رؤس الله يبلكالو انا تودي فرينا بشيبك ازي نزني ادو لسه تحيزنا مسنك اي محل تديرنا نورينا اسخمت خنا عنا مننت هيب كنا كعه تنقصلينا اهلا وسهلا اسخمنت هيب قال له قرآن هيك كاميرا في عنده بكابا يا كل بجاه رجع نعي 5 سنين أطول وضيع لا يبقينا فوق لو أودام تدري لا يبقينا فوق لو
الو علنا دولا سلام جون ويلكم واتا سلامات بحبره افتر لونج تايم سلامات جون كعبصحو نغلكم كعبصحو كعبصحكم ابراهيم طافا فينا جون عرقي يلا خدها علنا برش عركي ولا لخين دبلكنا كلنا هنا علنا ولا نتصف علينا نصت حرقنا خصوكم يا بسلچوكم ياي دعان ابرش انا مو تفلتن انها انا زي سقي زبل فلتن انها سقي كو زبل انا سق اسقط دحان اوكي حواتنا اليوم حواتنا بنا حديدنا هنا جون زباس يله يا برافو برشي ثانك يو انويز كمي كلهم كعب صحكم نقولهم رحس بعل جبرلنا رحس حدش عمت جبرلنا حبر السبنا عبطفنا قالوا له زملسوا له جبرلنا اسكن نقول له سلام فقر نقول لهم ناي بوليتيك حساب فلا يزلكم زلنا كلاتنا ناي سلام ناي فقر يجبر لكم كلهم حدش عمت يجبر لكم نقول لهم مسكين امين بموصل انا سبك ابزا حجي ابراهيم زرباز نبره انا سمع الله انا ولقت عيلو مننتي ناي بعلي زبل زخون اكل كحك خطراي زلو زبل قوامي زلن ولقتاي عقامتاي شرتاي ندرتا قال زبل ناي كبابي وشم مصوعي ناي كبابي مصوعي الى اذا امن تقالس كلونيو كبابي حسكا نام حراي ويكا انا قال خباب زغويا غوايا انت حالي جن يغوست داسيت نو انا محريتي انتلكا بغلص ام حراي الكامصا ولقتاي زبحال ناي ايدنتيتي كرايسيس زلوو كم ابراهيم زولو ناي سوداناوي كوني خيل ناي ام حراي كوني خيل زخون ነገር ታሊዎ ግን يقطقط اذنو تصو من تاريخ يبول نوم حد بوتات اندسمعهم مزي نو تغاركو خب عقام خبشره خب قسوم قدمه خمزي قرخ شقط يوم مصيو من انبر نحنا عينا نيرنا تغرنيا ناتنا براتنا يمزرو نغرو اما حرنيا هايكون غيرمك اما حرنيا كمان هايكونني اتوم تخكلنيا ولقطوت زبحالو نفلطو مينا تغاريم داسيت تغاريم احنا تغارينا يبلغا بتغرنيا مزاروخا تغرنيا هزاريبكا ولقتاي زبحال مننت هايكونن ባህላዊ አከዳድና ባህላዊ አመጋገባ ዘሎዎ ወልቀታይ ግን ድማ ትግራዋይ ግን አሎ እናናምን በካዚያት ሐቂ ካው ሐሊፍካ ግን ኖ አና ወልቀታይ ትግራዋይ ኩንኩን አምሐራይ ኢልካ ክትፍክር አብዚ ገለ ክትፍክሩ ገለ አነ በቃ ግርመን ይበቃ ዋ አና አብርሃም አና ድመቀለ ይዝብ ودي سبع عن رتاي ما أنا تقرأ وايكم قبل كده أنا سمعي فلتن أنا إذني سمعي فلتن أنا ودي عجامي أنا تقرأ وايكم قبل نوع عجام منبر تقرأ تسمعوني يلمكم زبال أتيشي من كبابس نامنا تكيرو أنتم حدا زلخن ويكازلهم وحدات سبعة نبوزحات تجاوي تفتنوا كم تخميز نقح لكم نقح لكم فلتكم مني نفلتينا أنا فلتهم زي شديش شو عت سبعة هرلو إنهم خلتين أنا والدين خلتين كمان زجبرنا زنور كوالدين تقرأي تقولن أنا حد حريو وأنا كو بحبي لمالي موي قال ما نتبلك أقوال أنت أخوينا تاي تقبر لنا عزيا كده لمالي مو خدي كل مالي مو تسديد أمس أنا عدل كايس زي شعو تقرني أزاربك بك أنا تقرأي تمهان أزفلت هذا حد نايزبلك نو أنا بك أبو حقوي نبيتي كم زين بحد وجنك هذا أما حرني هاي زاربه أي كل يوم تقرأ له مهناتو تناتنا بحاليت تناتنا خلص تلابيشهم تلو الله تجتي زيهم تصر يزلوا بقى فاكت سي بسرو زسك فيولي كونرال دمك راح عندها كونرال دمك أبو تقراواي برافو قال عندك حمص عقامة كلهم أجي تدوب سلز يصلوا يو زي أبزغون عالمي أب جرمن كيد أنا أب سويس نبر أب جرمن كيد بهولند خيد أب جرا خيد صلوا على ويو أبزم معول هاجر جن تعمز جر مكابرش بفلا اسكندنافيا تخيلك حدث
اب حد عدي زرقص تسكن تمعول هاجر مالتي كتمعول هاجر سي حد اب حد عدي زرقص اب كل هاجر كرقص ايكلني مسل يبلني قوم زبها ነገር የለ በቃ ወይ ሹዛዊ ሃትከውን ወይ ካخلተ ፓስፖርት ሒስካ ንخلت ሕብረተሰብ ዘረጋገድ አሃ ሰራሕ ዝግበእ ካመር ነው አነ ወልቃይት ዝባል ክፈጥር ይሄ መንነት ከም ዝኸመ ትቅንጠብ ወልቃይት ዝባል መንነት ኢና ንብል ዘለና ዓዲ የለና ይበልናን አሎ ዓዲ ወልቃይት ግን ሕምብርቲ ትግራይ ሕምብርቲ ሰብዓ እንደርታይ ሕምብርቲ ማእኸል ዓጋማ ዓድዋ እዩ አክሱም ስር መሰረቱ ክትፈልጡ ዝግበእኩ ካልእ ኣካል ዘመሓደረውን ብታሪክ ክትምፁና ኣይትኽእሉን ኢኹም የለን ኣብ ታሪክ ኣብዚ መፂኻ ንሕና ከምዚ ዋ እቲ ስፓይናል ኮርድ ናይ ህዝቢ ትግራይ ማእኸል ዋና ክሳይና ኮ ኢኹም ዛርቡና ዘለኹም ኮመፂኹም ወለከ ስለዚ ኣብ ወልቃይት ይኹን ኣብ ራያ ይኹን ኣብ ገለ ዝኾነ ከባቢ ኣብ ኢሮብ ይኹን ኣብ ዝኾነ ፅልዋ ዘለዎ ከባቢ ምፀላት ተተሓዘ ዝፅልዎ ከባቢ እንተደኣ ሪኢኻ መብዛሕትኡ ግዜ ድቃሉን ተሓከክትን ይመፁና እዮም ናብ ዝኾነ ከባቢ ሓፍ ኣቢሎም ኮስትና ዝደልዩ ሰባት ኣለዉ እዮም ነዚ ከዓ ናይ ኩላትና ናይ ሓበራዊ ቃልሲ ክኸውን ይግባእ ናይ ፖለቲካ ስነ ሓሳብ ኣፈላላይ እንተሃልየና ኣብቲ ኣፈላላይ ኢና ክንፈላለ ዝግበአና እምበር ኣብ ጉዳይ ሃገር ኣብ ጉዳይ ናሽናል ኢንተረስት ክንፈላለ ባህርያዊ ብስራ ይኸውን ነውሪ እውን የጥፈአና እዩ መብዛሕትኦም ተሪኽሞም ብራያ ብኢሮብ ብሑመራ ብገለ ዝኣትዉ ፀላእት ኣለውና ኣብኡ ስራሕቶም ዝሰርሑ ሰባት ከዓ ኣለዉ ነዚ መሬት ዝኸዓ ይብህግዎ ፀላእትና እቺስ በቃ ፋክት እኮ ርኡይ ዝኾነ ነገር እዩ ብሑመራ ዝደራድር ትግራዋይ የብልናን ንስኻ ኤርትራውያን ክገብረና ዲኻ ትቃለስ ኣለኻ ፅምዶ ፈጢርካ ሻዕብያ ኣነ ይበልኩን ኣነ እንታይ ለካ ምስ ሻዕብያ ዘፅምድ ፅቡቅ ሕቶ ኣነ ፅምዶ ምድጋፈይ ሑመራ ሕሊፈ ንምሃበይ ናይ ፅምዶ ፖለቲካ እዩ ሕዚ ንብል ዘለና ትግራዋይ ኮንኩን ዝብል ነገር እዚ ፖለቲካ ይኮነን መንነት ኣልቦ ዝኾነ ምግባር እንትን እዩ ኤርትራውያን ናይ ምግባር ፅምዶ እዩ ተጋሩን ኤርትራውያን ክገብሩና ፅምዶ ግን ንሶን ኣተሓሳብ እዩ ፖለቲካ ኣይርዳእኒ እዩ ብራዘር ኣብርሽ ኣይርዳእኒ ንስኹም ትስኻ ትርድኦ ዘለኻ ኣይርዳእኒ ፅምዶ ኣንፃር ኣብዪ ኣሕመድ እምበር ትግራዋይነተይ ፍሒቆ ደርቢ ኣነ ኤርትራዊ እየ ዝብል መንነት ዘለዎ ኣብ ናይ ፅምዶ ደጋፊ ወልቃይት ናምሓራ ይብሎ ወልቃይት ናምሓራ ይብሎ ፅምዶ ምግዳፍ ወልቃይት ናምሓራ እዩ ይብሎ ፕሩፍ ግበርኒ ፕሩፍ أول سعيد بنات تصاف أنت ما تزاروا يا جماعة نزاروا لا يكرمكم تزارون على اليوم أنا كنت أزارب زلهم أنت الكاخ تزاروا توماس حجي لكم كان أتيها أنت عايز لزوم كاخ قدم ترى نزارب يا جماعة ترى نزارب بالتس دفارات فصل جو وين ويش أنا أسر كابلا أنا أوز ما حبر عملي أبو زحيل لهم قمت فلتو حدش نقدر تفتيرو أنا تعتاتي كوني كدني تزلون زنبرن أبناء يصوم له حجنا أبنات أنا بصوم له زامرو له مخنات حنت مخنات كم نت بزاقم تأكل جزء أنت أرني أبي بمخان تراي توصل نتبي ناكلو تحبر سبوجن إيرتران بوجن تقرأين زل حبر سبكا بس هنا جروبتنا تا جروبتنا زبل أسمر الله يوم جروبتنا أنت خوينا خات هتقرأين نتي هلا تا إيرتران نتو حلو يزغيد داسيت أمونغو ناي أبي ناي إيرتران ناي تقرأين زلو قبل عليو تحبر سبنا استفدت أما وصعن صقا من شجرن شفشافن كا أب تحت تاينة تاب قمة تأتي إزغيد سو صمدو أنصار أبي يمر أنصار هز تقرأي زعجبك صاب زي كونه نسو بسال كايو بسال كاي بوليتيكاون تالي تاكتيكالي يكون استراتيجيكالي يكون زي قدس كنت هلكاي تشجرن بار سو بسال كاي برافو that's politics otherwise ግን ኣብዝና ይሄ ሕጂ ዝለዓዝ ነበረ ፅምዶ ደጊፍካ ፅምዶ እኮ ኣነ ነብሰይ ሓልየ ባህለይ ዓቂበ መንነተይ ሕጂ ዝኸይድ ዘለኹ ኣይ ንሕና ኣብይ ኣሕመድ ኢና ንሕና ወልቀቶት ገዲፍና እንታይ ዝበሃል ትግራዋይነትና ገዲፍና ኣነ ኣምሓራይ ክኸውን እየ ዝብል ስነ ሓሳብ ዘለውኩም ከዓ ኣብዚ ንሰምዕ ኣለና ሕጂ ኣብዚ ኮን ሰምዕ ፀኒሕና ሕጂ ንሱ እዩ ዝዛረበና ዘሎ እምበር ብዛዕባ ናይ ፅምዶ
ዝድግፍ ክድግፍ እዩ ጽምዶ ማለት which is engagement እዩ ናይ ትግራይ ናይ ኤርትራን ዘሎ ጆኒ የተናገረ حتى كارم جرعه ጽንሕን ጆን መሰለ በግለሰብ አንዴ ልጨርስ በግለሰብ ሚኒንግ አይመጣም ህግደፍ ግን ሚኒንግ ያመጣል ልጨርስ ፍሬ ልጨርስና ከዛ በኋላ ጠይቅኛለሽ እኔ ችግር እኔ እንደዛ አላልኩኝ ያ እሱ ያንቺ አመለካከት ነው እኮ እያልኩሽ እኮ ነው እዚህ ናትካ ተሐሳስባይ አነ ኣብ ታሕታታይነት ማዕራቅ የሚጠለው ኣብ ታሕታታይነት ሲ ጽባሕ ኣሓፍረሉ ድሕር ጽባሕ ይሓትት ሓታታይ ትውልድ ክፍጠሩን ካደሊ ፍላይ ካብ ልዕሊ ተፈጸመ ወጽዓን በደላትን ማለት እዩ ኣነ ዝብለክ ዘለኹ ኣብ አንጻር አብይ አሕመድ ቃልሲ ፖለቲካል አድቫንቴጅ ናዓቂምና ንቃለሱ ቃልሲ ኣነ ይድግፍ ንሱኻ ኣነ ንኣብነት አብርሃም ተተቃዊሞ ኖ ኢትዮጵያ እንተይሉ ዋ አብርሃም ዝኸዱ ቃልሲ ወይ ከዓ ትኽብሮም ዝኸዱ ዘሎ ቃልሲ ንጠቅምተ ኮይኑ ምስ ክብሮም ዘባስ ኣነ ይብለይ ምናልባት ናተይ ጊጋውን ክኸውን ይኽእል እዩ ወይ ከዓ ናይ ክብሮም ሓሳብ ክስዕር ይኽእል እዩ ኣብዚ ወላ ሓንቲ ኮንፍሊክት ከዓ ክፈጥረላ ይክእልኒ ምስ ክብሮም ናይ ኣነ ዝቃለሶ ቃልሲ ንህዝቢ ትግራይ ዘይጠቅምቲ ኮይኑ ጥራይ ተሓትኒ ሶ ኣነ ዝበልክዎ እንታይ እዩ ጽምዶ ምናልባት ብግዚኡ ዝተቀያየሩ ነገራት ኩሉ ኸልዮም ኣነ ዘርኣኽዎም ናተይ መረዳእታ ናተይ ነጥብታትን ዘቐምጦም ነጥብታት ግን ብግልፂ እዩ ጽምዶ ሲ አንጻር አብይ አሕመድ ዝኸውን ጥራይ ክቃለስ ዝኽእል ኣነ ተቃለስ ኩሉ ንሱ እዩ መብዛሕትኡ ግዜ ወፂት ተዛረብ ኩሉ ጽምዶ ዝድግፈሉ ነጥብታት የቐምጥ የኸይደ ነቐምጥ ከመፅየ ማለት እዩ ኤኒዌይስ እታ አንድ ነጥብ አንተ ሰርዓለት ግን ተጋራይ ኮናን ወልቀት ተቲና ጆና ጆኒ አንጻር አብይ አሕመድ መኻድ ቅዋም ናይ ውድብ ድዩ አንጻር አብይ አሕመድ መኻድ ቅዋም ናይ ውድብ ጥራሕ ኣይኮነን ቅዋም ህዝብና እውን እዩ አይ ደጋፍን ዲኻ ቅዋም ውድብ ኢልካ ተኣምን ዶ ቅዋም ህዝብና እውን ኢለ ኣምን ኣነ ብለካ ኣለኹ ካብ ውድብ ሓሊፉስ ካብ ናብ ህዝቢ እውን እየ ዝኸይድ ኖ እሞ ኣነ ዘይሓተትኩኻ ናይ ህዝቢ ናይ ውድብ ከ ዝሓተካ ዘለኹ እሞ ኣነ ከዓ ሓፈሻዊ ኮ ዝምልሰልካ ዘለኹ ከብ ሓወይ አይ የስ ኦርኖት ከመፅቶ ከቐፅለልካ ኦኬ ክምልሰልካ እንዶ ክምልሰልካ ትርር ዝበለ መልሲ አብይ አሕመድ ንህዝቢ ትግራይ በዲሉ ኢልካ ተኣምን ዶ ኦፍ ኮርስ ቴንክ ዩ ስለዚህ ናይ ህዝብና ውዳበ ናይ መንግስትና ጥራሕ ኣይኮነን ናይ ህዝቢ እውን እዩ እየ ዝብለካ ዘለኹ ኣነ ኦኬ ከምኡ እንተኾይኑ ጆነይ ከምኡ እንተኾይኑ ኦኬ ኣማኑኤል ሰፋ ድሕሪ ውዕሊ ፕሪቶርያ ብልጽግና ጸላኢ ህዝቢ ትግራይ ኣይኮነን ጸላኢ ኢልኩም እትጸውዑ ኢሉ ተዛሪቡ ኣብዚ ናይ ስምምዕ ማለት ካይ ሕጂ ቅድሚ 3 ወርሒ ገለ ኣነ ሰማዕ ኸዋኔ ግን ጸላኢ ኢልና ክንጽውዕ ከለና ኢልካ ጸላኢ ክንብል ከለና ካብ ብልጽግና ወፃኢ ዘለዎ ሓይልታት ህዝብና ዝጨፍጭፉ ዝደውዩ ገለገለ ዘለዉ ሓይልታት እዩ እምበር ድሕሪ ውዕሊ ፕሪቶርያ ብልጽግና ጸላኢ ህዝቢ ትግራይ ኣይኮነን ኢሉ ተዛሪቡ ንኣብነት ሕጂ ውድብ እንድሕር ከምዚ ኢላ ምክትል ኣቦ ወንበር ናይታ ውድብ እዩ ኣማኑኤል ኣሰፋ ማለት ከበሓወይ ግን 3 ወርሒ ትብል ኣለኻ እምበር ቅድም ኢሉ ኣብቲ ናይ ውዕሊ ፕሪቶርያ ዝተዛረቦ ዘረባ ኖ ጆን ሕጂ ግዜ ምስሉ ፕራክቲስ ማለት ብራዘርሊ ኖ ታ ቪድዮ ከምፀልካ ይኽእል እየ ምንም ፀገም የለን ፍራንክሊ ስፒኪንግ ግን ከበሓወይ ኣነ እዛ ትብላ ዘለኻ ቶታል ኣይሰማዕኽዋ ዘይሰማዕኽዋ ነገር ኣነ ታ ቪድዮ ከምፀልካ ርግፀኛ ስለ ዝኾንከ ሕጂ እንታይ ክብለካ ደደታ ምፍታሕቶ ቅዋም ውድብ እዚ ናፍነጥቢ ቅዋም ውድብ እዚ እንተኮይኑ አንጻር ብልጽግና ምስላፍካ ንስኻ እንታይ እዩ ምስታ ውድብ እዚ ኣየቃርነካ ዶ እየፃበእካ ዶ እሱማ ኢሉ እዩ ጆን ንሕና ኢትዮጵያ ክነፍርስ ኣይበልናን ፀረት ፓርቲ ሩሊንግ ፓርቲ ብልጽግና እውን ኣይኮንናን ውዕሊ ፕሪቶርያ ንፈፅም ከምኡ እንተኢሉ እኮ ብትክክል እኮ እዩ ኣብርሽ ንህዝቢ ኢትዮጵያ ከፍርስ ደሊ ትግራዋይ እኮ የብልናን ንሕና ንሓቲ ሕቶ ኣለና መሰረቱ ተፈናቐለ ህዝቢ ኣለና እቲ ዝተፈናቐለ ህዝቢ ዘፈናቐሉ ከዓ መንግስቲ ኢትዮጵያ እዩ መንግስቲ ኤርትራ ዓዲሙ ጨፍጨፈና እዚ ፋክት እዩ ምንም ሕቶ የብሉን እዚ ኣብዚ ኮይንካ ተዓይና እኮ መንግስቲ ኤርትራ ይገደፈና መንግስቲ ኢትዮጵያ ይገደፈና እኮ ጋይስ ኣብዚኩም ጸላኢኻ እንተዘይኮይኑ አንጻሩ ንምንታይ ትስለፍኮ እዩ ጆ መን ይሱ ጸላኢና እንተዘይኮይኑ ማለት አንጻር ብልጽግና ምዝስለፍ ይድግፍ እየ ስለ ዝበልካ አንተ መርገጽ ውድቡ ይሰምዐና ኣብ ሚድያውን የለኹን ኮይሉ አንተ ያ ሓቁ ያ አብርሃም ኤንዌይ ኣነ ኖ ኣይ ካብርሽ ኣነ ሓደ ወላውን ኦፍት ማለት ከምዚ ቀጻለ ምራኹም ነው ነርኩም ኣብ ሚድያ የለኹን ከምዚ ኣነ ሓቂ ኣይ ነው ፈልጥ እኮ ከምዚ ዘሬኒ እዩ ካብልዓልካ እዩ ሽግር የብለና ኣነ
أنا عشان 4 ساعات أتعامل جوني من عندك مسألة كم نتبقن أبراهام نحن محنسب أبراهام كيبين اتفاقت إنه نمتعيه وقن إيرترالينا عند حنز قبائنا ولا مالت بك لونج ترم بوليتكس تذكر نرأيه تفكرنا أنا خواص أنا زخل سي وقن إيرترا من زل حبر السمنة تعريقنا ديو خون زلوه ويش أبي تبقى هون أبزبل نزاتي لندو نحن نسرح له ثم راحتنا ولا أنت تدقيمه مثلك جون جود فيز بهالنجر جود فيز تفلت إيها جود فيز مالت محداق مالتيو تحدقو نجر نعم الشعب يا حدك تخوين ناب سلام ناب جروبة الناس سوليداريتي والله صمدة والله والسيفر كملت تخوينو بوحد مينيمم the least restrictive management ناي political management تاي مريت حرا وصالو ناونت بالجرس ولا تليون نكايرنا صورنا هاونا نساتون بعد ما ديو زعدي وسدو بتوع المسرت كازو صاغي افكارتا اتيخا كالي ترف بولقايت خمراونسي نراقبينا مسم حراي موالوم اتي ناي حزبي لالاونت سوفرنيتي مالت حزب مالتي لالاونت مالت حزبي نايت حزبي لالاونت زي امن سرعات مخا عقامه بعدما شرارو تقاطعيرو طرحنا عتصمه الشعب يا اخي يمصل له ابي احمد مو نعامت له كمسحلنا قفازو لن تخينو ازي جود فيز بحال ነገር لاك جبر يوزن يزلكالو ابريش مو سلمتاي زين زاربكو انا نوزلنا نحنا خا سلام لنا انا موتوميس علي جون اركي ابريش يبلك له زياسي ابي اثيوبيا دي روحنا ابي ارترا دي ارياس روحنا مشي اثيوبيا سي مالت اجندا انديزي ديسكاس ليت غورن ابريش بعد خاسي ملسوسي ابي اثيوبيا دي روحا ويس ارترا وساس روحاي اثيوبيا 3 مليون حزب انا بينك يا اخو زي الخقمت أول مرة إنه حزي أبي توبيا أبراهام نبعلي دلخو خي مسلكم أنا أمريكا يزنبر ينكا 3-4 مليون تقراواي أودي سابا خاويون تلتيتو هيوتو ينبران كم مقالن لعلس أدي سابا 3 مليون تقراواي الله مقالن شو دشمي تشحيز الله كم مقالن لعل مهور هافتام رهيتو سعيرو زولع أودي سابا تقراواي الله أنا حزي كم مقالن أدي سابا منيج أنا نقاك بتقراواي بزحن عينة انتلكم أدي سابا زليج أنا نقن مهنياتهم مقالن شو دشمي تشحي وأفت 3 مليون سلازي أتي comparative advantage توصي ببزح حزبي باجت المعلومات مدبتاي بزح زقي كندز أكل صعق زخانة محبرة سبت زلوا عدي أسمراء يخونن عدي سوان كاوين سو نت حزبي إلنا كنما أساسا دبلوماسي نسرح كمتي أسفا أمانيل أسفا زولون حدوكو زي صلاة تفطر مستوحلة نحنا دو إثيوبيا تفرس لنا هنا نحنا دو إثيوبيا منجستي يتفاع صلاة دو لنا هنا إلو زعريا كم متعريات كم تصالو بتنا شعب شنخون صلاة غيني قد مالته يخونكن دايدا مرحت له سلازي بسهم تسوي عم بتلي ديليميتيشن تسرع دي ماركت جورت توهيلو بنك هوا نحنا اللي صورنا اللي بسراي نجارات له معتنا تجراي زاتو نسون دغنا ببادم مدي جلدي له نكاير تخينا بتحقي نجارات حيسكا ليفرج حيسكا جو حيسكا زي هونه بمريتن بهزبنسي نصاوصيخا نهزبن مريتن لقيكا نعا انتايناتكا بإنك هوا سوتو مقبل دبلوماسي زلو نسرح ازي تقد فيز والكو ازي تناي مربعتا غيزكم سعود تراخيبهم نتعارق توهايلهم حمشا غيزا خاطو قاطيرم الله تمالخا دبدابيتي نود حورات منغستات مس ኢትዮጵያ ዘለን ሽግር በዲፕሎማሲ ዓለም ተሐግዘኒ ይብል ኣሎ በቃ ሻዕቢያሲ ካብ ህወሓት ንላዕሊ ካብ ሓደ ውድብ ንላዕሊ ናይ ዓለም ዲፕሎማት ናይ ዓለም ኢንስቲትዩሽን ገቨርንመንት ይኹኑ ናን ገቨርንመንት ኢንስቲትዩሽናት ጸዊዑ ሽግር ክፈትሐሉ ብዘይ ጦርነት ዝኽእለሉ ማንዴት ኣሎ ወይ ፓወር ማንዴት ኣሎ ቅድሚ ናብ ኩናት ምእታው ሶ ብሰላም ተደልዩ at local national regional international level ናይ ዲፕሎማሲ መዋቅራት ኣለዎ እዮም ሻዕብያ ንድሕር ሰላም ደልዩ ኣሕስድና ሕሸኒ ደም ፍሳስ ሕሸን ተይሉ ግን እቲ ጉዳይ ካሊእ ክኸውን ማለት እዩ እና በዚ ዝርዮ ተንኪ قاتل جون بيرترا شنخي حشنا تبل تمام
توكالي شعبيه وحوحات جون انا لملسلت ثانك يو ابرشيه በጣም ነው ምናምን اوكي جون تعليقا تملس خيلها قتل حد عينت كيدخل سخله بإثيوبيا سلا لخونه ربح اخي اوكي حراي انا هجي ناي بزحت حسابات خمتا جو ابا تحيز كاخذ ملسل اوكي انا حسابي خب منم انا جون عاركي حجني ابراهيم كم حوبته بورو بزح نطبسات هالو انو كنغركا جون عاركي قتلش كم حو قتل انا ملسيلكا تحجي حسكا زلخا قوام ملسيلكا تريو صبوق يبل سويله كم حو كنغركا هالو نابل اوكي ان انت كلك ايدلي حجي كم ودو حوحات كم تنسخ زبلكايو انصار بيبي زقنع بوليتيكا تتحيزو لبتبلاي نابنت يزلكا زلو حجي بزعبا ربحا خلعل كل غزي ربحا مالت بقى حزبي خالي يله اوكي ربحاس حزبي يسرح اوكي ስለዚህ ከምቲ አብሮሽ ዝበሎ ናብ 3 ሚሊዮን ዝጽጋዕ ህዝቢ ኣብ መላ ኢትዮጵያ ኣሎ ኦኬ ሕጂ አንጻር ፒፒ ዘቕንዐ ፖለቲካ እውን ሒዝካ ኣለኻ ኦኬ ናይ መጀመርታ ስራሕ ናይ ውድብ ህወሓት ሕጂ ነቲ ኣብ ማእከል ኢትዮጵያ ዘሎ ህዝቢ ናይ ክተት ኣዋጅ ዳ ክትውጅ ማለት ዝኾነ ነገር እንተተፈጢሩ ኦኬ እቱ ዓድኻ ዝብል ዲና ክንጽበ ኦኬ መፍትሒያ ኦኬ حراي كبي قدمنا انا كم حدا تግራዋይ يخزارب دم دعنتو زلعل نور تግራዋይነት እንደኮይኑ ፖለቲካሊ ይሁን ኢኮኖሚካሊ بزي يقدس بزخون عين ملكعي مجمرتا او وش تግራይ ዘሎ ሕብረተሰብ ይበዝሐናይ እኔ ጋር ብቻ ነው ወይስ ይሰማችኋል? እኔ ደግሞ የሱ መሰለኝ። ኦኬ እኔ መሰለኝ። ቀጽል ፍሬ ተናገሪ እስከሚመጣ። ለማንኛውም ማለት ነው ጆን እየቀለዳችሁ ካልሆነ ኢትዮጵያ ጋር ነው አይሰማ አንዴ አነ ህዝመጽ ቀጽል አይሰማ አንዴ ህዝመጽ حጂ ቆሞ حጂ አብርሃም ዘኦሞጠ ነጥቢ አነ ይረዳይ ፖለቲካል ስለሆነ ኦኬ ጸገም ዘሎ አይኮነ ፖለቲካሊ ትክክል ሪያሊቲ ግን አነ ዛረው ዘሎ ትክክለኛ ማለት አይ ምክንያቱ አነ ትግራይ ዘሎ ዝበዝሐን ነበር ኣብ አዲስ አበባ 3 ሚሊዮን አለው ስለዚህ 9 ሚሊዮን ይጥፋ ዝብል ዓይነት ሎጂክን ክነቀምጥ ግን የብልና እንባህዳ ያና ከም ሓደ ትግራዋ ስሩ ገጋርዲ ኣብ ኤርትራ ወላ ሓደ ትግራዋይ ይብላና ኣነኩም ኤርትራኩም ኮምፔር ዝገብሮ ዘለኹ ኣብ ትግራይ ዘሎ ኣብ ኮምፔር ዝገብር ካለኹ ኣነ ረባሓስ ምስ መን እዩ ስለ ዝልበልካ እኮ መስማዕኒ እንዶ ኣነ ኮብ ትግራይ ዘሎ ሕብረተሰብ ይክረብሕ እንተው ሓደስ ምስ ኢትዮጵያ ዘሎ ህዝቢ ስለ ዝበዝሐና ኣይምን ከቢሓወይ ኣነ መጀመርታ ኣብ ትግራይ ዘሎ ሕብረተሰብ ይክረብሕ ይክሰርሕ ዝግባእ እንበር ኣሜሪካ ዘሎ ትግራዋይ ክረብሕ ኣለዎ ኢለ ቃለስ ኣይክእልኒ ኣነ ኣም ሶሪ ኣሜሪካ ዘሎ ትግራዋይ ተሰዲዱ ኸይዱ ክሰርሕ ባዕሉ ህይወት ክመርሕ ይዝቃለስ ዘሎ ፈርስት ኦፍ ኦል ንኣብነት ኣብርሃማዊ ዘሎ ጆን ኣብ ኣውስትራልያ ኣብ ስዊዘርላንድ ኣሎ ከቢ ከምኡ ኣብ ዝኾነ ሃገር ኣሎ ብዛዕባ ካይኩን ኣነ መጀመርታ ቅድሚት ክበካ ዝግባኣኒ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ዋጋን መስዋዕትን ዝኸፍል ዘሎ ሕብረተሰብ ንዑ ቅድሚያ ይወሃቦ ኣብ ዝኾነ ዓለም ኪድ እዚ ሕጂ ናተይ ኣይኮነ ዝነገረካ ዘለኹ በቃ ነቲ ያው ዘሎ ኣብቲ ሃገር ዘሎ ዋጋን መስዋዕትን ዝኸፍላላ ዘሎ ሕብረተሰብ ይኹን ሰራዊት ቅድሚት ሃቦ ንዑ ኖ ንሕና ኢና ቅድሚኡ ክንብል የብልናን ከምቲ ኣብርሃም ዝበሎ ኣነ ሚድያ ዝመፅእ ዘረብ ትንፍስ በልዕ ሰቲ ኣብርሃም ፅቡቅ ነብር ኣሎ ኣነ እውን ፅቡቅ ነብር ኣለኹ ተሓቂ ንሱ እዩ እቲ ዋናነት በቃ ታብ ትግራይ ዘሎ ሕብረተሰብ እዩ አንቱም ሰባት ሕጂ ንልዕሊ ዝነበርና ግን ኖ አዲስ አበባ ዘሎ ህዝቢ በዝሕ ካብ መቐለ ዘለና ወልና ግን ከይዲ የብልናን ጌጋ እዩ እዚ መቐለ ልዕሊ 3 ሚሊዮን ልዕሊ 4 ሚሊዮን ሕብረተሰብ ዝሓቆፈት ከተማና እያ ወለከ ስለዚ ኣብ መቐለ ዘሎ ሕብረተሰብ ጆን ግን ከምኡ ስለለለ ኣብዚ ንሕና እኮ ዳሓን ሰለ
انا لا توكل يا هنا جون دحان انا حسابي مخود ما ردك كرت تودي حتى حسابي مخود انا دحر انا يفضل مسير ترى تنتصرتوها حساب دايفرت هاي نقبر مو دحان نعم من دحر وحدنا دايفرتنا نقبر دايفرت مالت زي بقى نعم تدمرنا لها نعم تدمرنا لها حفشاوي يزرب زلو يلا على انا يزرب زلو لكمنا بقى مو انا ኢትዮጵያዊ ኮንኩን ይዝብል انا امنوت ኢትዮጵያ እንደውም ተዛረቦን አብርሽ ተቆይ አብርሽ انا بزعባ ብዛዕባ ወልቀ ሰማይ ኮንኩን ናብነት የለካና ኣብነት ሞ ይሰርሕና ያብዚ ወይለከ ንኣብነት እናወልካ ሕደር ተረሊኻ ሞ ኣይትልክመና ንስኻ ነብስኻ ካንዶ ወኪልካ ተዛረብ ንስኻ ወኪልካ ተዛረብ ኣነ ነብሰ ወኪል እዛረብ ዘለኹ ንስኻ ሕጂ ተሓትት ዘለኻ ሓታታ ኢኻ ሓታታ ኢኻ በቃ ኦልሬዲ ትግራይ ትብለኻ ትግራይ ዘሎት ትብለኻ ኣብ ትግራይ ዘሎ ተነጻጽሮ ኣነ ብዛዕባ ትግራይ እንመልስለታለን ወይ ጨርስ ንስኻ ስለትውዕ ዘለኻ እምበር ኣነ ብዛዕባ ትግራይ ተዛረብ ጆን በቃ ኤንወይ ሰሰኺርካ መፂኻ ወይ መዋል ትርጉም ዘሎ መሽ ይስማ ኤንወይ ናፍቲ ነጥብ ነገር ኣተ እስኻ ትስክር ትፈልጠኒ ፐርሰናል حسابات تزارو وين خالي تقول انت ناجر اوكي ثانك يو anyway نش تحاوش لزخون كشجر يقول انا نفس نطب نخدمه اجي تي عنتون العلو زنبرنا اب تግራይ ዘሎ ይኹን ኣብ ኢትዮጵያ ዘሎ ይኹን ኮምፔር ናገበርና ዘይኮና ክንገድ ዝግበአና ሓፈሻው ይኹን እንድሕዳር ኢና ፖለቲካሊ አንቱ ከቢ መልስካለህ ኣብይ በዲልና ዶ ጆን ግን ሃምታ አብርሃም ለቅመጣሲ እሞን ሱቅ ናቀመጥ ኩሉ ጅናም ሰለያ ነው ችግር ይውልህ ካዚ ማንም ኢንተራፕት ይገረኩም አነ ኢንተራፕት ገረኩም ጥራሄ ሓፈሻው ኢንተራፕት ንግበራልና ብኩሉ ኤርትራ ሻዕቢያ بصاي دولفين ስለምንታይ ግን ኢንተራፕት ይትገብርዎ ታረብሓ ኤርትራ حسب حجن امنت حدا شاي بك حدا شاي جون دي لواقعلو ኢንተራፕት ይትገርዎ አነ ካአቲሞ ችግር ይውልኝ أزي in terms of نارا حتى قراي دخون خايت حسب لها مس إثيوبيا زي الربح مس إرترا زي الربح لا الخا مش شعبية تتأمرخو زي عشاني مس أبي أحمد تتأمرخو زي قدن لا خاطر نقر خلتين كومبير لا جورها خاطر የለም ተኝቷል መሰለኝ እንደለ ለኸፍረ ቀጥሊ ኦኬ አንደኛ ነገር ሄጂ ማኑ አይ ቲንክ ሚት ትገብሩና ኣለኹም እኮ ወይ ለከ አይ ማንገብ ሚት ልገበረካ ያለኝ ኖ እዚ ዓይነት ይብረኻስ ካለ እሞ ሄጂ ስምዓ ኣለኹ ደ እዚ ኢን ተርምስ ኦፍ ረብሓ ህዝቢ ትግራይ ምስ ኤርትራ ይርባሕ ኢልካ ምስ ኢትዮጵያ ይርባሕ ኢልካ ረደና ጽቡቕ ሓደ ከም ነጥቢ ከቐምጠልካ ትግራይ በመሰረቱ ከም ሃገር ደው ንኽትብል ሃገር ንኽትከውን ትግራይ ሲ መንግስት ኢትዮጵያ ይፈቅደልካ ዶ ከም ኣብ ኢትዮጵያ በቃ ብቀዳምነት ዝሓተ ዘሎ ሕቶ ከም ሓደ ትግራዋይ ሕመራትን ተጎሲሰን ዘለዋ ወይ ከዓ ተወሲዱ ዘሎ መሬትን ርስተይን ተመልሱ ሲ ሃገር ንኽኸውን ሲ መንግስት ኢትዮጵያ ይመልሰለይ ዶ ንዓይ ወይ ይበኒ ዶ ዕድል ሓደ ሕቶ እዩ كم إرتراجن كم كلايت هاجر مساجن ناي بوليتيكال سنة حساب تدراري بهاجر ناي مخان عدلاتك تعصون نخمدي تخلجن سرح غلي بوليتيكال دبلوماسيا وسرح تصرح غلي مسودانونكم مسكاوت هاجراتونكم not only مس إرترا مالته إثيوبيا جن أنا شعبي هاجر كونوا تبلكا جن هاجر نخدكم جن عدل كم ديت تبكا جن فاكتن برجونيو ትግራይ ሃገር እንተ ኮይና ኢትዮጵያ ክትፈርሽ ዝብል ስነ ሓሳብ ስለ ዘለዎም ኣይኮነን ዶ ናይ አብይ አሕመድ ናይ ፖለቲካ ርዴትስ ካልኦት ሃገራት ዓበይቲ ሃገራት እውን ኣይፈቅዱልካኒ ሶ ኣነ ሃገር ንክኸውን ዝፍቅደለይ ሃገር ዲፕሎማሲያዊ ስራሕቲ ንክሰርሕ ሓደ ብዝዕወት ካልኣይ ብዛዕባ ባሕሪ ትዛረብ ነርካ ቀይሕ ባሕሪ እኮ ንዓይ ብትራንስፖርቴሽን ዝምዕብለሉ ናይ ኣቦታተይ ምስ ህዝቢ ኤርትራ እውን ተሰማሚዕ ክነብረሉ ዝኽእል ብዙሕ መማረፅታት ኣለኒ ኢትዮጵያውያን መፅኦም ወደብናሲ ዓሰብ ዘይኮነ ወይ ከዓ ቀይሕ ባሕሪ ዘይኮነ ትግራይ እዩ ክብሉ ጥራይ ይገብሮም ደላና ሶ ስሕበት ናይቲ ኢኮኖሚ ናይቲ ፖለቲካስ ማእኸል ዓጋመ ማእኸል ዓድዋ ማእኸል ኣኽሱም ማእኸል ራያ ክገብሩ እየ ዝደላና ተጎቲተ ኣነ ናብ ጣና ከይድ ኣይደልኒ ኣነ እንታይ ክገብር ኣብ ጣና ኣነ
حدا عسى خقفف زي كل حدا عسى خقفف زي كل سلازي نعايز ربحان هزبي إرترايو كان هزبي إثيوبيا يترفي يزبلك هذا اللو رينا يكفتو ولا حجون كون رئي لنا عاطس يومنا هزبنا تساقيو تقو ساقيو دس نرئي لنا زغلو تاريخ مالتي سلازي نزغلو تساقا من شقرن زمتنا ماي إثيوبيا نزما تحساسبا بحر خنتك أمينة تبلت خوينكا مس أبي خوينكا خطكم تغليخا أوكي تتقم كيد فتن قلنا احنا قبل الحزب إرترا خنوصحو نخيل ويكا زمت تساقا من شقرن أجينست كالاي سالساي عين تساقا من شقرن قبل العلز خلوتي حبرات سبزي أبساقا مودا يزغون مالي سلازي نحنا هنقورز قبالنا انتايو نحنا بكا هذا تقارو هاقر نمخوان وكا هاقر تكون لحد أثر الدرع خوينكا هاقر نخدكون وسان نخبكا مزغل هاقر دوبلا ما شو عامخا أتنا خير كاتخيل سو من قصير ترى نحركاو محاد انت دا خوينو أنا مش أقصاهم معايز السعر قالت من زقبان مسئي السودان كوم متحجزاتني ويدوبوسان تحجزاتني كوم يخسر زقبان نسخم تبلا نو نحنا إثيوبياوياننا أي بعرفنا ملسئنا هيا ده حركة تاخا تكون فجزاينا إثيوبيا خوينكا سرنا كدربلك أين أتقطك هنبر إنترست على كمالتي سلازي كان ده عايزنا حساب إثيوبيا زبل زخول عامت كم نقصن دينا كلاتنا نسخم تقصون نحنا نقص كلاتنا زنبرنا هذه بوليسي نيثيوبياويان هنيسون عنات فيون ولولنا تكون السكويكو خلوكو حدش نغير يلن نيثيوبياويان على معناسين عنا يتأمتون ولولنا مالتي انت فلقنا يا انا يودو حرات منغستات وانا تطري قد هوينا اوكي هاجر አጠቃለል لا تقال انويس ስለዚህ ነኢትዮጵያውያን አርብሕና ተባሂናሲ ነኢትዮጵያ እንተ አርብሕናሲ እንታይ ዳ ዝኹሉ ጨፍጨፍ ኣብ ልዕሊና በጽሑ ዝኹሉ ጨፍጨፍን ዝኹሉ ህልቂትና ልዕሊ ሕብረተሰብና በጽሕስ ንሕና እኮ ኢትዮጵያውያንና ትብል ተዳ ኮይንኩም ወይ ናይ ኢትዮጵያኒስት ወይ ከዓ ናይ ኢትዮጵያውያንነት ኣቐንቃ ኮይንካ ትመጽእ ተዳ ኮይንካ ብህልኽ ዳይ ሕወሓት ኮይኑ መሰልካ እዩ ኣነ ሽግር የብሉ ኣብ ፖለቲካል ይርድአ ኢትዮጵያውያን ዝብል መንፈስ ከም ዘይብልኩም ግን ሕድሕድ ጃኬት መውጽእ ኣቢልኩምዋ ትግራይ ትዕወት ይኹም ኩልኩም ተጋሪኹም ፋክት እንክሉ ብርገን ሓመድ ንባዕልኩም ብሱር ተጋሪዮም ባዕሎም ማለት ኣይኮን ስለዚ ሓፈሻው እንታይ ይኽብለኩም ፅድሕማ ሓንሳብ ሓፈሻው እንታይ ይኽብለኩም እንደላይ መሲልኩም ንመውቅዕ ሕወሓት ንኽትብል ሃገር ኣይሽየጥን እዩ ፎልስ ናሬቲቭ ሒዝና ኣይንኸይድ እየ ዝብል ዘለኹ ኣነ ጌጋ እዩ ምናልባት ንኣብነት ንመንግስቲ ኤርትራ ዋላ ብሓባር ኮይንና ምስ መንግስቲ ኢትዮጵያ እንተውዒናዮ ተጥፊእናዮ ንሕና ኢና ክንሽገር ብድሕሪ እዩ ጌጋ እዩ መቃልሲ እውን ኣይንረክብን ሰርቫይቭ ክንገብር ኣይንኽእልን ኣጌንስ ልክ ከምቲ ሃይለ ስላሴን ሚኒሊክን ጭፍጭፈና ዝነበረ ናብ ከም ብሓድሽ ወይ ደርገ ከም ዝጭፍጭፈና ዝነበረ ከም ብሓድሽ ውዳበ ንግበር ኢና ክንዘራረብ ምስ ኤርትራውያን እንታይ ገይሮምና ንጭፍጭፎም ንሶም ስለዝተጋግዩ ንሕና ንጋግየሉ መንገዲ ምስ ኢትዮጵያውያን ኮይና ናይ ዝሓለፈ ናይ ተሰዓታት ይኣኽለና እዩ ባህላ ኣነ ሕጂ እቲ ግዜ ክንዕርቕ ዝግበአና ሕጂ እዩ ናትና ዓወት ከይድ ዝግበአና ሕጂ እዩ ናብ ዝበለፀ መንገዲ ክንከረሉ ዝግበአና ሰዓት ሕጂ እዩ ባህላ ኣነ ኣይ እንተልኩም ከዓ ኢትዮጵያውያን ኩኑ ድላይኩም ግበሩ ሻዕብያ ድዩ ንህዝቡ ዘጥፈ ሻዕብያ ድዩ ንትግራይ ከልምዕ ጆን ዝስ ኣብሪ ሻዓርከ ኣነ እንታይ ይብለካ ኣለኹ መሲልካ ኣብይ ደ ይገድል ኣብይ እንኮ ህዝቡ የጥፊኡ ودي خلي حجون فرا قتلي اوكي ثانك يو تردي خان ابرش عركي ابي كو حزبي يطفي حزب تግራይ كو حزبي نير اوكي تردي خان جون ودي خان اوكي ለትግራይ ከምትለው ከኤርትራ ጋር ሰላም ያስፈልጋታል የስ ማለት 360 ዲግሪ ተዘግታ በቃ ላቨሬጅ አይኖራት ትግራይ ከሁሉም ጋር ተጣላ የሚባል ነገር የለም እርቅ ያስፈልጋል አው ሰላም ያስፈልጋል ተጸሚድና ግን ምስ ኢትዮጵያ ኢናንዋ ንሕና ኤርትራ እያ ተጠቅመና ካብ ኢትዮጵያ ኖ ሄል ነምበር 1 ማለት ነው አዘ ኢኮኖሚ ማለት ነው ኢኮኖሚ የምታኮነ ኢትዮጵያ ፎር ትግራይ a big market በጣም እንደ ህብረተሰብ የምንጠቀምበት አገር ዩናይትድ የሆነ ትልቅ አገር አፍርሰን ትንሽ አገር ነው የሚሻለን it doesn't make sense ቀጥሎ ኢትዮጵያ ማለት ነው በአሁን ሰዓት ምን አይነት አቅም አላት ኤርትራ ምን አይነት አቅም አላት ለህወሓትም ተው ለኛ ለህዝባችን ኢትዮጵያ ነው የምትጠቅመን ቅድም ምናልክ ለትግራይ ኢትዮጵያ ነው ኤርትራ መጣቀመው አልክ ትግራይ ከየት ነው እንደ ኤቭሪቲንግ የምታገኘው ከኢትዮጵያ አይደል እንዴ ኤቭሪቲንግ ባንኩ ምኑ የሰራችሁት ነገር የለ የተከዜ ድልድይ እንኳን ማለት ነው አፉ ወደ ታች እንጂ ወደ ላይ አይደለ
ይሄንን እያወቃችሁ እኛን አታወዛግቡ እየመጣችሁ ማለት የተሰራ አገር ኖሮ እኮ የሆነ ነገር እኮ ትጎረናለህ። የማይሆን ነገር ነው ይሄ። ቀጥሎ ምን አልክ? ስለ ምን አልክ መሰለህ? ስለዚህ ተከዜውን ስለወረድ አንቺ መውረድ አለብሽ። እኔ ምን አልገባ ይኸውልህ፣ ኮንትሮል የምታረገው ነገር የመብራት ኢነርጂ እንኳን የለንም ነው ማለት። ምንም አይነት ኮንትሮል የምናረገው ኢትዮጵያ ላይ ነው ያለው። ኤቭሪቲንግ ተከዜ እኮ ትግራይ ነው ያለው። ለኢትዮጵያውያን ሰጠሻቸው መብራት እናንተ ነው የት ነው ያለው? መፍቻና እንትኑ መብራቱ እኮ ደሴ ነው እኮ አይ ነው እኮ ግን እሱን ቆርጠህም መቀሌ ማለት ትችላለህ እኮ። ሲምፕል እኮ ነው። ኢቭን ኤሌክትሪክ ጀነሬት የሚደረገው ከአማራ ክልል ነው። እንዲያውም የቆረጡ መብራት ያጨልምብን ነበር። ፓወር እኮ እኛ ጋር ነው አብርሽ። ዋናው እኮ እኛ ጋር ነው። ይሄን ነገር ኢዚ እኮ ኤሌክትሪካል እንትኑን ለኛ ተው አብርሽ። ታውቀዋለህ እስ ኢዚ መስራት ነው። ምን ልትል ፈልገህ ነው? በዚህ ሰዓት አዲስ ሞመንት ራይት አዌይ ኦቨርናይት ይሁን የሚባል ሀብት የለንም እንጂ ሌላውማ ሁሉም ይሰራል እኮ። ተከዘ 2 3 4ም ይሰራል እኮ። ቴንክ ዩ አብርሽ። በቃ ፖይንት ቴንክ ዩ ብሮ። ኢዚ ነው ልልህ ፈልጌ ነው። ያ ፖይንት ሊሆን አይችልም ነው። ቴንክ ዩ ግን አብርሃም ነው አድርግልን እንጂ ተናገርኩ እኮ። ይኸውልህ አንደኛው አብርሃም እኮ ነው የመለስኩለት። አብርሽ ያወራውለት ምንድነው የሚያንጫጫሽ? ቀጥይ አሁን እህት ቀጥይ ፍሬ። አንደኛ ነገር ማለት ነው ምን ታረገዋለህ መሰለህ? ዶንት ግላመራይዝ የብልጽግና የጽምዶን ነገር ዶንት ሰው አታደንዝዙ ማለት ህወሓት ለ30 ዓመት ህግ ኮንስቲቱሽን አስቀምጣ አደንዝዛለች ህዝባችንን የማይሆን ነገር እየተናገረች። አሁንም ጽምዶ ለራሷ ስለሚጠቅማት ለትግራይ ህዝብ እንደሚጠቅም አድርጋችሁ አትምጡ። አይጠቅመንም። አንድ በኢኮኖሚ ያልኩ በአቅም ጉዳይ ከ100 ምናምን ሚሊዮን ጋር ዓለም አቀፍ ዲፕሎማሲ ካላት ሀገር ጋር እየተዋጋን አንችለውም። ቀጥሎ ምን አልክ? ጽምዶ መሬትና አይልካ መሬትና ዝሕስ መሬት ከሕስ ድዩ ጽምዶ መሬት ከምሽ ባዕሉ እዩ ወልቃይት ናይ አምሓራ እዩ ሉ ዝዛረብ ዘሎ መንግስት የኤርትራ መንግስት የመለሰው የመሬት ጥያቄ መልስ የኢትዮጵያ መንግስት ለኛ አልመለሰልን። ፋክት አንወሻሽ። እኔ ራሴን አልሸውድም። አትሊስት የሁለተኛ ሀገር የሆነ የኤርትራ መንግስት የተወሰኑ ቦታዎችን ሲለቅ የኢትዮጵያ መንግስት ግን እንደ የትግራይ ህዝብ የራያ ህዝብ ከመቀሌ ጋር እንዲባላ የተንቤን ህዝብ ከትግራይ ጋር እንዲባላ እንደዛ እያቃረነ እንዲያባላ በሁመራ በወልቃይት ያለ እርስ በርሱ እንዲጣፋ እንዲባላ አድርጎ ትልቅ የሆነ አጀንዳ ሰርቷል። እየሰራም ነው። ፋክት በቃ አለቀ። የኤርትራ መንግስት ያደረገው እንኳን ማድረግ የማይችል መንግስት ነው። ኢትዮጵያዊ ነኝ የሚያስብል ስነ ሐሳብ ይዘሽ እየሄድሽ ያለሽው ያ ኦፍ ኮርስ እኔም ኢትዮጵያዊ ነኝ እኮ ግን ኢትዮጵያዊነት ምንድነው? ኮንሲኩዌንሱ ነው። እኔ ላውራበት እንጂ ዶን ሐወይ አይ ስላቆምሽ ነው እኮ ስላቆምሽ ነው። እንደዚህ መሰለ እንድታቆምልኝ ብዬ ነው። ኧረ አቆምልሻለሁ ፍሬ አቆምልሻለሁ። እየተቋቋምልሽ ግን ተቋቋሚ እሺ። ኢትዮጵያዊ ነው እያልከኝ ያልከው ይኸውልህ ኢትዮጵያዊ ነኝ የምለው ኢትዮጵያ የራሴ ሀገር ናት። ማይ አንሰሰሪ ኢትዮጵያ ማይ አንሰሰሪ ቢልድ ያደረጋት ሀገርና በራሴ እሴት በራሴ ሂስትሪ ኤቭሪቲንግ ኤ ቱ ዘዚ ክሌም ላደርግ ኢትዮጵያ ራሴን ትመስላለች፣ የኔ ናት። ኖባዲ ካን ሰፕሬት ኢትዮጵያና ትግራይ የኛ አይደለም ነው የምትሉት ፖለቲካሊ ፖዚሽን ፍለጋ ነው እንጂ ኢትዮጵያ የራሳችን ናት አይደለችም የምትሉ ከሆነ ዜን ፍሬ ግን አብዚያ ዶክተር ብልያ ዝግባእኪ እዛ ብፍላይ አቁምልኝ ፖዚሽን ገለት ብሌን ነገራት ዶብሌን ዜን ባህርታት ኣብ ፖለቲካ ይሰርሐን ኣብ ካልእ እንሰራህ አንተ ልትቀልድብኝ ነው። በቃ ልትቀልድብኝ ነው የፈለከው። አታስወራኝም። ኤኒዌይ ፍሬ እኔም 1 ደቂቃ ወይም 2 ደቂቃ ላውራና ሚት አደርጋለሁ እንዴ ይበል ያወራው ፍሬ መስሊክ ያዚ ኦኬ አውሪ ጨርሺ ካንቺ በኋላ አወራለሁ። ለማንኛውም ጽምዶ ማለት ነው ኦንሊ ህግደፍን ሊያድን ይችላል። ቀጥሎ ህወሓትን ሊያድን ይችላል። አዘርዛንዛት የትግራይን ህዝብ አያድንም። ኢቨን የኤርትራን ህዝብም ጣጣ ውስጥ ነው። ሁላችንም ጣጣ ውስጥ ነው የሚከተን። ዜርዝ ነው ወይ ህወሓትና ህግደፍ የሚድኑበት ምክንያት። ቀጥሎ ሌላ ማለት ነው ኢትዮጵያውያኖች አይደላችሁ የምትሉን 4 ኪሎ ያላችሁ ኢትዮጵያውያኖች ነበርን። 4 ኪሎ ስትባረሩ አይደላችሁም አትበሉን። ብሔርተኝነት ጆንዋይ ስሜት ብቻ አይደለም። ብሔርተኝነት ኢንተረስት ነው። ብሔሬ ምን ይጠቀማል? ፍሬዬ ግን ስሜት ፖዚሽን ምናምን የሚሉት ነገሮች ለምን አታቆሚያቸውም? በሰላም ነው ግን እኛ በጣም ወንዶች እኮ ሀይነን እና እየተሳሰብን ጎሄድ
ቴንክ ዩ ኔማር ሁሉ በባሕደ ሓሳብ ነው ገልጽ ፍሬ ወዲ ይኽሪኺ ኧረ በቃ እኔ አሁን አላስወራለኝ እኮ አትሰማም እንዴ? ምን ኖ ጆነ ከይታቲ ማእኸል ኣብ ማእኸል ከይታቲ ኔክስት ቶማስ ቅጽሊ ኦኬ ለኢትዮጵያነትን ማለት ነው። ኢትዮጵያ ኢንተረስታችን ይጠበቃል። ኖ ሶሪ ኬቢ ማለት ኬቢ ድሕሪ ኬቢ ቶማስ ኦኬ ኢንተረስታችንን እንዴት ነው የምናስጠብቀው? ኢኳሊቲ እንዴት ነው የሚመጣው? እንታገላለን። የኢትዮጵያ መንግስት ፐርማነንት አይደለም። ከኢትዮጵያኖች ጋር ሆነን የምንቀይረው ጊዜ እንቀይራለን። ግን አዘርዛንዛት ማለት ነው እናንተ ስላልተመቻችሁ ማለት ነው ጆን ሐወይ ስፔሻሊ ህወሓት ስላልተመቸው ኢትዮጵያ አይደለን የምትሉ ኤርትራ ልታረጉን ትፈልጋላችሁ። ህወሓት ሲመቸው ኢትዮጵያ ይሆናል። እኛ እንትን አይደለንም። ይሄ እስስት በትግርኛ ምን ይባላል? እስስት ቀኑን እየቀያየራችሁ ማለት ነው። እዚህም እዛም አታውቁ ነፍሐይቶ ይትሆኑ ነፍሐይቶ ኮይንኩምና ቀን እየቀያየራችሁ አታውቁ። ችግር በፖለቲካ ይፈታ ከሆነ ሀገር በመፍጠር ወይ ዲሞግራፊ ጂኦግራፊ በመቀየር መሆን ያለበት አይደለም። ቀጥሎ ደግሞ ይልህ ጆንዬ ትግራይ ውስጥ ሰም ከባቢ ሕቶ ኣለዎ ይቀጥቅጠና ኣሎ ህወሓት ኢሎም ማለት እዩ። ትግራይ ተቀጥቅጠና ክብሉ ድዮም ኢትዮጵያ መንግስት ቀጥቂጡና ኢትዮጵያ ቀጥቂጣትና አይደለም መንግስቱን ይቀጠቅጣ መንግስቱን እንከሰዋለን። ታይማችን ሲመጣ እንወጣለን። ጀስቲስ ሰርቭ ይደረግልናል። አዘርዛንዛት ግን ህዝባችንን 3 ሚሊዮን ህዝብ የያዘች ኢትዮጵያ ፎር ፊውቸርም ትልቅ ገበያ የምትሆነን አገራችንን በትነን ለህወሓት እና ለሰም ኢሊት ላበዱ ኢሊቶች ማለት ነው ለነሱ ስንል ማጆሪቲ ህዝባችን መከራችንን ይብሉ አትበሉ። ነውር ነው ራሱ። ለስሜታችሁ ስትሉ ትግራዋይ መከራውን ይብላ አትበሉ ፕሊዝ። ትግራዋይ ኢትዮጵያ ውስጥ ብዙ ነገር ያለው ነው። ብዙ አዲስ አበባ ማለት ነው 25% ብናስቀምጥ የትግራይ ሀብት አለ። ሶ ይሄንን ትታችሁ ማለት ነው